الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين صلاة وسلام على قائد المضر المحجل وآله الطيبين الطاهرين وأصحابه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز میں سب پڑھیں صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کی بریا شافع روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحان صلی اللہ علیہ وسلم فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بعد فاضل محتشم جنت العلماء مجاہد اہل سنت مخدوم اہل سنت جناب حضرت علامہ مولانا قاری پیر غلام مصطفیٰ بخش رفیع مجدد احمد برکات العالی عازب و زینت اور خطیب اعظم ملک پور شریف لاہور فاضل محتشم مقرر شیخ الاسلام عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا قاری پیر آسیم شبتی مجدد جبانی سے واجب الاحترام حضور محترم علماء کرام نعت خانہ نشیری لسان بانی محفل مہمانہ نگرامی عزیز القدر حاضرین و شاہد اکرام قرب جواد تو تشریف ہے شاہ جی شاہ جی آپ پہ انسکتے پاسے کریں آج دائی پتی جائی اتباب سلانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ضلع شیخوپورہ دے اس محلہ شیش محل اور اس محلہ والا درین اقرار تذیر ہے میں انتہائی شکر گزارا علامہ حافظ محمد سفیان عاصی صاحب مولانا دی ساری ٹیم بھائی محمد فیاض صاحب محمد رضوان صاحب اور دیگر تمام نوجوان محمد شاہد صاحب جنہوں نے اس محفل مبارکہ واسطے اپنی کاوشاں پیش فرمایا تمام اہل محلہ اہل علاقہ شیخوپورہ دے تمام غیور مسلمان اور اہل سنت و جماعت لاہور تو تشریف لے کے آنے والے معزز مہمان نے گرامی جناب چودھری صلاح الدین صاحب تشریف لے کے آئے ہیں اور بھائی محمد وقاص صاحب چگیاں محمد بخشی محمد علی شہباز اور مزمل صاحب ماشاءاللہ اور
میرے برادر مقرب محترم نقیب پاکستان نقیب ملت جناب صاحبزادہ سید حسن رضا شاہ صاحب، اپنی نقابت دل پذیر نال آپ نے بھی آپ احباب کو محظوظ فرمایا ہے۔ گرامی قدر اللہ کریم کی بارگاہ وچ دعا کرنے کہ اللہ کریم ساری سارے دی حاضری قبول فرمائے۔ میرے بیٹے محمد سفیان اسی نے ماشاء اللہ اتنی خوبصورت محفل کا انعقاد کیتا ہے، اللہ کریم انہاں دے علم و فضل وچ اپنے محبوب دا صدقہ اضافہ فرمائے۔ انہاں ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نوں اللہ ہمیشہ شاد تے آباد رکھے۔ جواب تو تسی بھی جتنے اب آپ شریف لگے آئے ہو، اللہ سانو سارے نو نبی کریم دے جوڑے پاکاں دی خیرات دے ہر ہر قدم دے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر، سب تو پہلی بات یہ عرض کراں گا کہ جدوں محفل مبارکہ وچ آندے ہو مہربانی فرمایا کرو کہ اج کل محافل ایک رواج بن گیا ہے کہ موبائل چوری ہونا اور پیسے چوری کرنا، مہربانی شفقت فرمایا کرو کہ اپنے مال دی اپنی چیز دی حفاظت خود کرو۔ ان محافل دے اندر اج کل بے شمار ایسے میں روزانہ دیکھ رہا ہوں کہ 7-8-10 موبائل تقریباً ایک محافل وچ نکل جاندے ہیں۔ پہلی بات تو یہ کہ میری کوشش ہوندی ہے کہ مینوں عوام دے وچوں دی گزار کے تے سٹیج تے نہ لیاندا جاوے، میرا اکثر انتظامیہ دے نال یہ تقاضا ہوندا کہ مہربانی فرما کے مینوں سٹیج دے پچھلی طرف تو کسی رستے تو لایا کرو تاکہ ہلچل بھی نہ مچے اور اس دوران موبائل بھی بڑے گم ہو جاتے ہیں۔ کوشش کریا کرو کہ میرا مشورہ یہ بھی کہ اپنے موبائل اپنے ہاتھ وچ رکھیا کرو، یہ اکثر اوقات جی بھی چوں نکال دینے تسی موبائل نو ہاتھ وچ رکھیا کرو، ہاتھ وچوں چوری ہون دا چانس تھوڑے ہوندے، اپنی جیب وچ ہاتھ رکھیا کرو۔ اور جڑے چوری کرن واسطے آندے نے انہاں واسطے میرا مہربانہ گزارش ہے کہ مہربانی فرماؤ، دنیا دی زندگی تے اوکھی سوکھی گزر ہی جانی ہے، یہ دنیا دی زندگی اور پیسے ختم ہو جانے نے، مگر قیامت کے بعد جڑا گناہ رہنا وہ ہمیشہ واسطے باقی رہنا ہے، سزا ہمیشہ دی باقی رہے گی۔ رسول کریم علیہ الصلوۃ والسلام ساڈا سنیا دا تے مسلماناں دا عقیدہ ہے کہ حضور سانوں ویکھ رہے نے، جدوں بھی موبائل چوری کرو یا کسی دے پیسے چوری کرو گے اس دن خیال رکھیا کرو کہ میرا اللہ پہ مینوں ویکھ رہا ہے، میرا اللہ مینوں ویکھ رہا ہے، کوئی نہ ویکھے اللہ ویکھ رہا ہے۔ اور جنوں خبر ہے یا پیسیاں دی یا موبائل دی چاہیدہ ہے کہ انہوں خود ہی کہنا چاہیدہ کہ اے میرے کول پیسے نے فلاں بندے دی یا موبائل گر گیا جی، کوشش کریا کرو کہ واپس کر دیا کرو۔ مسلمان ہوں، نبی کریم علیہ السلام نے فرمایا من سلم المسلمون من لسانه و یده، حضور نے فرمایا کہ مسلمان ہوئے کہ جنہیں ہاتھ اور زبان تو دوسرا مسلمان محفوظ رہے مسلمان بھائی اپنی اگلوں کو بند کر دیوں۔ سچی گل ہے بھی شیخ پورا والے کہ آج میں تقریر کرنے نہیں آیا، سچی گل ہے کیونکہ میں تقریر کر آیا بھالی کے فاروق آباد علاقے، میں آج سچی گل ہے کہ میں آیا اپنے بیٹے محمد سفیان عاصی کی رونق ویکھن واسطے۔ میرے استاد گرامی مینو فرما دے ہوندے سن کہ تو میرا باغ ہے تے مالی اپنا باغ ویکھ کے خوش ہوندا ہے، میں جتنے بھی میرے شاگرد نے جڑے محبت کرتے ہیں بچے میرے نال سنگی بیلی ہو، میں انہیں سارے بچوں کو کہنا کہ تسی میرا باغ ہو، مالی دا کام پانی دینا پر پر مشکاں دے، تو میرا کام ہے کہ اپنے باغ نو ویکھ کے خوش ہونا، مالی ہمیشہ اپنے باغ نو ویکھ کے خوش ہوتا ہے، یہ بچے میرا باغ نے۔ میں پاکستان دے جس بھی خطے سے جا رہا ہوں الحمدللہ اللہ تعالی بے شمار بچے خطابت میدان چ آ گیا، مینو کاپی کر رہے ہیں، میں اللہ کریم کا سادہ شکر ادا کرنا سائیں کے جوڑیاں کی خیرات ہے کہ پہلے بچے گلوکار بننا چاہتے سن، فلم سٹار بننا چاہتے سن، ہیرو بننا چاہتے سن، ہوں بچے عالم دین کے خطیب بننا چاہتے ہیں۔ الحمدللہ اللہ کریم علامہ محمد سفیان عاصی صاحب عمر خضری نصیب فرمائے، انہاں دا اقبال اللہ کریم مزید بلند فرمائے، اور تہاڈے محلے نو اللہ کریم نے بڑی بڑی نعمت عطا کر دیتی ہے کہ اللہ کریم نے بنیا بنایا ریڈی میڈ خطیب تو عطا فرما دیتا ہے۔
اللہ کریم انہاں دا اقبال بلند فرمائے مزید عزت نال نوازے انہاں دا دیکھن نوں بڑی خوشی ہوندی ہے دلی کہ الحمدللہ اللہ تعالی مینوں ویکھ کے بھی کہندے نے کہ عمران عاصی صاحب تے اے ایک جیسے لگدے نے ماشاءاللہ میں جدوں چاند تاجدار چورہ شریف دی بارگاہ وچ انہاں نوں پیش کیتا نا تے حضور فرماندے نے اے تے فنا فی المرشد ہو گیا بھائی انہیں تے اپنا آپ عمران عاصی صاحب چوں فنا کر دیتا اے دی صورت بھی انہاں دے نال ملدی ہونی فنا فی المرشد ہو گیا تو اے اللہ کریم انہاں دے اقبال بلند فرمائے عزت نال نوازے رب تعالی اپنے محبوب دا صدقہ تسی بھی نواز تے دعا بھی کریا کرو انہاں نوں اپنی مدد بھی دیا کرو سپورٹ بھی کریا کرو اے اہل سنت و جماعت انشاءاللہ سرمایہ نے اور سرمایہ بنن گے بھی انشاءاللہ العزیز میں یہ تقریر کرنے واسطے نہیں آیا میں بیٹی نوں بھی کہہ رہا تھا بیٹا میں تیرا باغ ویکھن آیا تیری رونق ویکھن واسطے آیا صورت رونق ہے سیانے لوگ کہتے ہیں کہ پانی بھرن وٹیالیاں تے رنگا رنگ کھڑے پریا اس دا جان گیا جس دا توڑ چڑھے الحمدللہ رب العالمین آج توڑ چڑھ گیا میں قرآن مجید فرقان حمید دی سورت الکوثر دی ایک آیت پاک تلاوت کرنے کا شرف حاصل کیتا ہے اللہ کریم نے ارشاد فرمایا انا اعطینا کل کوثر پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا محبوب اساں تہانوں کوثر عطا فرما دیتے ہیں ایک کوثر کی ہے اندے تے میں چند کلمات عرض کرنا نبی کریم علیہ الصلوۃ والسلام کو اللہ کریم نے چار بیٹیاں اور تین بیٹیاں عطا فرمائے نبی کریم علیہ الصلوۃ والسلام کی بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ وصال کر گئے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بیٹے حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ حضرت ماریہ کی رضی اللہ تعالی عنہا مخدومہ امت دے پتنے اطہر چولہ کریم نے عطا فرمائے ایک دن حضور نے خبر ملی کہ یا رسول اللہ بیٹا بڑا بیمار ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام حضرت ماریہ چتیا دے حجرے وچ تشریف لے کے فرمایا لیا ماریہ میرا پتر میری گود وچ ماں نے پتر جدو حضور دی گود وچ دیتا تے اس ویلے بیٹے دے آخری سانس سان آخری ہچکی حضرت ابراہیم رضی اللہ تعالی عنہ لے دے سرکار رون لگتے تو میرے نبی دے اتھرو پتر دے چہرے تے ڈگ دے تے حضور فرماتے نے یا ابراہیم او انا بک فراقی کلم حضور سرکار نے روکے فرمائے ابراہیم بیٹا میں تیرا باپ محمد تیرے فراق تو تیری جدائی وچ بڑا غمگین نہ بڑا محزون نہ بڑا دکھ سرکار دے ہتھاں وچ آپ دے بیٹے حضرت ابراہیم دا انتقال ہو گیا نبی کریم زارو کتاب ہوئے ادھر حضور دے بیٹے دا وصال ہویا تے اُتھے کافراں نے مکہ المکرمہ دے قبے دے اندر ایک میٹ بلا لی تے کافراں دے ایک سردار جی دا نام ہے خاص بن وائل انہیں اجتماع کفار نے چاکھیا کہ اج تو بعد محمد صلی اللہ علیہ وسلم نو کو پتھر نہ مارے نہ انہاں نو کوئی تکلیف دے وے نہ انہاں دی تبلیغ دا کوئی رستہ روکے کافراں نے پوچھا کہ کیا تو محمد دا کلمہ پڑھ آس بن وائل کہنے لگا کہ میں کلمہ تے نہیں پڑھیا مگر محمد صلی اللہ علیہ وسلم کا پتر زندہ نہیں کوئی بیٹا نہیں اولاد نورینا نہیں کہ محمد صلی اللہ علیہ وسلم دے بعد چونکہ انہاں دی اولاد کوئی نہیں انہاں دا پتر کوئی نہیں تے نہ تے انہاں دے دین دا سلسلہ جاری رہے گا نہ انہاں دا کسے ذکر کرنا محمد صلی اللہ علیہ وسلم آز اللہ ابتر ہو گئے ساڑھے پنجاب کے اندر اگر کسی دی اولاد نورینا پتر نہ ہوگی یا ہوگی اللہ نہ کرے مر جاؤں تو لوگ کہتے ہیں فلا بندہ اوتر ہو گئے یہ پنجابی دا لفظ اوتر عربی دا لفظ ابتر ہے آس بن وائل کہنے لگا کہ محمد دا پتر کوئی نہیں ہوتے بعد دا ذکر کسی نہیں کرنا ادھر آس بن وائل نے گل کی تھی حضور دے کناں تک پہنچی نہ تے میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام نو ایک تے پتر دے جامت دا غم تے دوسرا شریکاں دے میں نے شاہ جی میرے نبی دا غم دگنا ہو گیا نبی کریم علیہ الصلوۃ والسلام زارو کتار روئے تے آسمان ول ویکھیا شیخ پورا تے قرب و جوار دے تمام عضلات تو تشریف لے کے آنے والے نوجوانوں محبوب دکھی نہیں ویکھے جاندے محبوب روندے نہیں ویکھے جاندے پاویں رب بھی ہوئے محبوب روندے نہیں ویکھے جاندے پاویں رب ہوئے رب تو بھی اپنا یار تے اپنا محبوب روندا نہ ویکھیا گیا سرکار روئے تھے اس ویلے اللہ کریم نے اپنے محبوب دے سورۃ الکوثر نازل فرما دی
الفاظ لحاظ نال قران مجید دی سب تو چھوٹی سورت ہے الفاظ دے لحاظ نال مگر عظمت لحاظ نال قران پاک دی سب تو بڑی سورت ہے اللہ کریم نے اس ویلے اپنے محبوب تو سورت الکوثر نازل فرمائی میں پڑھا قران تے تسی سارے سبحان اللہ سبحان اللہ میں ہن آیا مگر مینو یقین ہے مینو نوجوان کہہ رہے سن کہ شادی نماز تو لے کے تو بڑا انتظار کر رہے ہیں مینو یقین ہے کہ سفیان صاحب نے تہاڈے کول بڑی سبحان اللہ کروائی شاہ صاحب کی بلا نے بڑی سبحان اللہ سنا خانہ نے حضور نے بڑی تہاڈے کول سبحان اللہ کروائی ہوے گی یقین نہ تسی گونج پا دتی ہوے گی شیخ پور دی فضاما وچ اتنا بڑا اجتماع ہے ماشاءاللہ ہن میری واری ہے بھائی مینو سبحان اللہ انج دی درکار ہے کہ میرا سیالکوٹ جان تک گزارا ہو جاوے سبحان اللہ لاہور دے سارے نوجوان نے میرے دائیں بائیں بیٹھے نے بھائی شیخ پورا والے ہو انہاں منو بڑا علماء دینا کری صاحب قبلہ حضور لاہور تو تشریف لے آئے نے انہاں کہنا کہ لاہور تے آسی صاحب ہوندے نے تے بڑی سبحان اللہ دی کوئی پوند نے تے شیخ پورے والے انہاں کول بول دے نہیں سبحان اللہ لہذا روح تو نہیں مارنا بھائی اسی لاہوریاں نو پیغام دے کے لاہور دے جی کہ شیخ پورے والے بھی بڑا سبحان اللہ کہندے نے بھائی اچھا جڑے بندے نے ہاتھ نہیں نہ چکیا نال دا بندہ پھڑ کے چکی جے سبحان اللہ تھوڑا ہو زور لگاؤ یار اجے تے ماشاءاللہ عید دا لنگر کھادا بھی ہضم نہیں ہویا اگلے لنگر دی بھی واری آ گئی ماشاءاللہ ہن روند نہیں مارنا تے اپنا اپنا ہاتھ چکے اپنے اپنے حصے دا بولو سبحان اللہ اوپر نیچے جتنے بھی تشریف فرماؤ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلام بن کے بولنا ہے اور ہاتھ چکا تا مطلب پتہ کی ہوندا ہے اس انگلی نو کی کہندے نے بھائی کادی انگلی شہادت دی یہ اتحیات وچ بھی پڑھنا اشھادو ان لا الہ الا اللہ واشھاد ان محمد عبدہ ورسولہ اسی شہادت دی انگلی کھڑی کرنے ہاں وضو کرن تو بعد بھی آسمان پر انگلی اٹھا کے اسی کلمہ شہادت پڑھنے ہاں تو اے شہادت دی یہ انگلی کہ میں کہہ رہا ہوں اللہ ایک کے تو دا محبوب ساڈا رسول ہے نا شہادت یہ ہاتھ چکن کا مطلب ہوتا ہے میں شہادت دینا یہ کملی والے کا ذکر سن کے منوں بڑی خوشی ہو رہی ہے سیانے کہتے ہیں جیدہ کھائیے وہ دا گائیے اجے تے میرا خیال ہے عید والا لنگر تو نہ رکھا ہی ہوے گا اج کل لوگ مسئلہ پتہ کی پوچھن آ رہے ہیں اے آسی صاحب اے وڈی دا گوشت بندہ محرم وچ کھا لیندا ہے یعنی کہ لمبا پروگرام ہے کھانا عید والے دن ماشاءاللہ فریجاں بھی کافی مہنگی ہو گئی ہیں تو تساں ماشاءاللہ فریج وچ رکھے ہون گے تو اے میرا ایک دوست مینوں کہن لگا کہ آسی صاحب اے شرعی والے نا اخلاقی طور تے جانور دے جڑے ذبح کریے قربانی دے کتنے حصے کر دینے میں کہ جی سونے تین ڈھیریاں کری دیاں نے میں تے ویسے کدی نہیں کیتیاں میں تے سارے الحمدللہ سائیاں دے جوڑے صدقہ تقسیم کر دینا مگر سونے جی تین ڈھیریاں کر دینے تو او کہن لگا کہ اسی صاحب ہن تے لوگ ڈھیریاں تین کر لیندے نے مگر کہندے نے کہ ایک رشتہ داراں دی ہوندی ہے ایک گھر والوں دی تے ایک غریباں مسکیناں دی تے کہندے نے جی آ تے ہو گئی میری تے رشتہ دار کھا گئے نے تے غریب بھی میں فریج بھر لیتے ہیں بھائی اس طرح نہیں ٹھیک ہے کوشش کریا کرو کہ غریبہ مسکین ہے سارا سال تسی کھاتے ہو تقسیم کریا کرو جیڑا لنگر کھا کے آیا عید والا وہ بھی بولے سبحان اللہ جنہیں لے کے جانا وہ بھی بولے سبحان اللہ تے جی دی ماں نے دسیا تو تپا لے محمد دے لنگر تے وہ بھی بولے سبحان اللہ سنیے قرآن اللہ نے اپنے محبوب سے سورۃ الکوثر نازل فرمائی خالق کائنات نے ارشاد فرمایا ان اللہ فرمائے کملی والا الکوثر ایک کوثر دا مراد علماء نے بڑے معنی لکھے ہیں میں ایک معنی تے گفتگو کرن لگا علماء نے فرمایا کہ کوثر دا مراد امت مصطفی صلی اللہ علیہ وسلم اللہ نے رجا فرمایا اتنا فینا کا
کر پروردگار نے فرمایا کملی والے اسی تینوں کوثر امت عطا کراں گے ذکر کسی نے نہیں کرنا کملی والے آؤ جے گلی گلی تیرے ملاد نہ کرا دیواں مینوں محمد رب کون اللہ نے فرمایا کہ نا تو اینا تل کوثر بابو واسی تینوں کوثر امت عطا کر دتی سبحان اللہ تائیں کثرت بھی زیادہ نو کیا جاندا ہے کثیر بھی زیادہ نو کیا جاندا ہے کوثر بھی زیادہ نو کیا جاندا ہے اللہ نے کثرت کی ہے اللہ کریم نے رضا فرمایا قلنا کو خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنهون عن المنکر فرمایا تسی تے ترین امتو اج کی دیا لا 126000 نبیاں دے امتی آئے اللہ نے فرمایا تسی سارے جوتے ترین امتو اج کی دیا لا او جڑی نے کی جڑی اسی کرنے ہاں پچھلی امتاں نے کیتی او کیڑا گناہ ہے جڑا انہاں کیتا ہے اسی نہیں کیتا اللہ نے فرمایا بھویں گناہگار جویں دی چنگے لگدے ہو اج کی دیا لا گناہگار بھی بڑے یا اللہ سے عطار بھی بڑے ہیں اللہ فرما پھر بھی چنگے لگ دے ہوں کیونکہ یار دیار بھی یار ہوں گے اللہ فرما جی میں دے بھی ہوں چنگے لگ دے ہوں کیونکہ یار دے ہوں چنگے لگ دے یار دا یار بھی یار ہوں گے جنہوں توفیق ہے وہ بولے سبحان اللہ یار دا یار بھی یار ہوندا ہے اللہ فرمایا کہ تسی یار دیو نا اس واسطے چنگے لگدے ہو پاویں گندے ہو مندے ہو جویں دے بھی ہو گناہگار تے سیاکار ہو کنتم خیرا سبحان اللہ پھر بھی چنگے بھائی گزارش ہے دیکھو میں حضور دا ذکر کر رہا ہوں ٹھیک ہے تسی میرے وال ویکھو تھوڑا جا برداشت بھی پیدا کرو آپس وچ ایک دوسرے وچ پہلوان میرے وال ویکھو برداشت پیدا کرو بھائی اپنی تو تھوڑی برداشت پیدا کرو ایک تھوڑی گل کر دے تسی انہوں چھڑکا دے دے ہو یاد رکھو میرے آقا علیہ السلام نے فرمایا کہ من لم یرحم صغیرنا ولم یؤخر کبیرنا لیس منا حضور نے فرمایا جڑا بڑیاں دا ادب نہ کرے تے چھوٹیاں نال شفقت نہ کرے او ساڈے چوں ہے ہی نہیں برداشت پیدا کرو اپنے چوں ساڑھے معاشرے چوں برداشت ختم ہو رہی ہے اپنے آپ وچ برداشت دا مادہ پیدا کرو بھائی کسی دی گل نوں کسی دے تانے کسی دے مینے کسی دے طنز نوں برداشت بھی کر جائے گا بہرحال میں مڑ واپس آواں اللہ نے فرمایا تم تم خیر امت اخرجت للناس تسی چنگے ہو بڑے چنگے یاد رکھیا جی اللہ نے مسلماناں نوں جمعہ دا دن عطا فرمایا بنی اسرائیل تے یہودیاں نوں اللہ نے ہفتے دا دن عطا فرمایا عیسائیاں نوں اللہ نے اتوار دا دن عطا فرمایا عیسائیاں نوں فرمایا کہ تسی اتوار دے دن دا ادب کرنا ہے یہودیاں نوں فرمایا کہ ہفتے دے دن دا ادب کرنا ہے مسلماناں نوں فرمایا کہ جمعہ دے دن دا ادب کرنا ہے تائیں تے جمعہ دا دن مسلماناں دی عید دا دہاڑا ہے یہودیاں نوں اللہ نے فرمایا کہ تساں ہفتے دے دن دا احترام کرنا ہے کہ مچھلیاں نہیں پکڑنی یہودی مچھیرے سن مچھلیاں پکڑ دے سن انہاں نوں اللہ نے فرمایا کہ تساں ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنی ادھر اللہ نے مچھلیاں نوں حکم دے دیتا کہ تساں جانا ہی دریا چ ہفتے والے دن ادھر یہودیاں نوں حکم ہے ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں یہودیاں جدوں ہفتے والے دن دریا دے کنارے جانا نا تے اینیاں مچھلیاں آ جانیاں تے مچھلیاں نے پانی وچوں اپنے منہ باہر نکال کے دکھا رہے تے یہودیاں دا دل ڈول گیا مچھیرے دا دل ڈول دا کہ اینیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں سارے یہودیاں دے سیانے بیٹھ کے کہ کی کریے سیانے کہہ لگے کہ انج کرنے آ کہ اسی دریا وچ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آنے آں تے چھوٹے چھوٹے حوض بنا لینے ہفتے والے دن جدوں مچھلیاں دریا چ آون گیاں نا تے انہاں نالیاں دے ذریعے مچھلیاں حوض وچ آ کے اکٹھیاں ہو جاندیاں تے اتوار والے دن پکڑ لواں گے ہفتے والے دن کر لواں گے تے پکڑ اتوار والے دن لواں گے
ہفتے دا دن آیا تے انہاں نالیاں دے ذریعے مچھلیاں سارے یہودیاں دے گھراں دے ہاؤس دے وچ جمع ہو گئی۔ پر جو ہی اتوار دے دن دا سورج طلوع ہویا نا تے جڑے رب دے حکم دے نال مچھلیاں اے طرح آئیاں سن اسے رب دے حکم دے نال واپس ٹر گئیاں۔ سبحان اللہ! یہودیاں نے ہفتے دے دن دا ادب تے احترام نہ کیتا، اللہ دے ایک حکم دا، اللہ دی گستاخی تے بے ادبی کر دتی، ایک حکم نہ رب دا منیا۔ اللہ نے بھی شاہ فرمایا کونو کی وطن آخاسی رب اپنے محبوب کی نسبت لحاظ پیا کر رہے ہیں۔ اللہ فرمائے کہ تم خیر امت اخرجت للناس، تسی بڑے ہی چنگے ہو کیونکہ میرے یار بھی ہو۔ اپنے نصیبہ تے ناز نہ کریے، وہ کیسا دن ہوئے گا عالم ارواح تے جدو اللہ نے روحاں دی بند کی دی ہوئے گی تے اللہ فرمایا آدم علیہ السلام آ روحاں تیریاں، سبحان اللہ، ابراہیم علیہ السلام آ روحاں تیرے امتی، موسیٰ علیہ السلام آ روحاں تیرے امتی، عیسیٰ علیہ السلام آ روحاں تیرے امتی، ساری روحاں دی بند ہو گئی تے اسی مقدرہ تے ناز نہ کریے، ازل دے دہاڑے محمد دی بند ہوئے جائے، سبحان اللہ، دکاندار واپس کر کے کہنے کہ میں پیسے پورے دیتے نے، میں سودا کرا لینا ہے، اسی تے پانچ درجن کیلے ایک گلیا کیلا قبول نہیں کرتے۔ اس کملی والے کی امت ہون تو غلامی تو قربان نہ جائیے جن ساڈے ورگے سارے گلے سارے چوری پا رہے ہیں۔ دو چار جملے بولنے، وہ کہہ رہے سن کہ نہیں استاد جی ہوں آئے ہو تو کچھ کر کے جایا جی، میں بھائی بس دو چار گلا کر رہی ہیں اپنی ریچ دیا، میں کوشش کر رہی ہوں تھوڑی بھی ریچ پوری ہو جائے۔ عارفان سلطان حضرت سخی سلطان باہو نے بڑا ہی بڑا ناز کیتا میرے تے تہاڈے تے، ایک میٹھی جی حدیث سن لو پھر میں تمہیں شیر سناواں۔ میں اس واسطے حدیث پاک سناواں لگا کہ جتے دل نوں ٹھنڈ پاوے سبحان اللہ ضرور رکھے گا۔ شاہ جی کر سب قبلہ صحابہ دا اجتماع سنیا جی غور نال حدیث پاک نہ ہوئے میں ذمہ دار ہوں، میرے آقا نے فرمایا ایک مبارک اونوں کنیاں، ایک مبارک حضور نے فرمایا اونوں جن نے مینوں ویکھیا تے ایمان لے کے آیا۔ پھر دوبارہ جملہ پڑھن لگا، میرے آقا نے فرمایا ایک مبارک اونوں جن نے مینوں ویکھیا تے ایمان لے کے آیا، حضور نے فرمایا 10 مبارک اونوں جن نے مینوں ویکھیا بھی نہیں تے پھر بھی ایمان لے کے آیا۔ سبحان اللہ، بے شک بولو نہ بولو مگر ایک بار سارے آخو خیر مبارک سونے، نہیں خیر مبارک سونے
1500 سال پہلے میرے تیرے نبی نے سن مبارک بعد بھیجی تے میرے آقا نے فرمایا 10 مبارک میرے انہاں امتیاں نو جنہاں مینوں ویکھیا بھی نہیں پھر بھی محمد دے غلام بن گئے۔ ہن بولو گے سبحان اللہ سبحان اللہ۔ ہن سنا پیرے باہو دا کلام آرے بھارے سلطان نے کیلے واسطے تے رنگ پیش فرمایا کہ آپ ارشاد فرماتے نے بسم اللہ میں قربان تنا تھی بابو جنا ملیا نبی سہارا بولیا جی سبحان اللہ میں سمجھا دینا میں قربان تنا تھی بابو جنا ملیا نبی سبحان اللہ میں قربان تنا تھی بابو جنا ملیا نبی سبحان اللہ۔ ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام تورات دی تلاوت کر رہے تھے تورات دی تلاوت کر دینا ایک امت دی شان وچ تقریر بندہ ڈسٹرب ہوتا بھائی کدے ادھر آواز آ رہی آواز آ رہی تقریر کرنا ایڈا آسان کام نہیں ہے یہ انسان کے حواس اربا خمسا جی حاضر ہو تو پھر تقریر ہوتی ہے غیر حاضر ہو جی بندہ تقریر نہیں ہو سکتی مینو حاضر رہن دے ٹھیک ہے مینو پتہ ہے کہ انسان کی فطرت شامل ہے کہ انسان جی آواز سنتا ہے نا وہ شکل ویکھنا چاہتا ہے تاں حضرت موسیٰ نے رب کی آواز سنی تھی کہ رب آ رہی نہیں ہوں جلوہ میں برداشت کرو بھائی ماشاء اللہ کاری صاحب نے انتظام تو بڑا سونا پیتا سی مگر پھر بھی جگہ کٹ گئی ماشاء اللہ واپس لے چلا حضرت موسیٰ کلیم علیہ السلام کو رات پڑھ رہے ہیں اس طرح کر کے برف اٹھ کے الٹے ہیں نا اتنے ایک امت کی شان لکھی امت کی شان کی ہے حضرت موسیٰ علیہ السلام کی امت کا قانون یہ سی کہ جڑا رات کو چھپ کے گناہ کر رہا سی نا حضرت موسیٰ دا امت ہی وہ جدو صبح اٹھ دے وہ دے دروازے کے اتنے قدر تھی لکھیا ہوتا کہ بندے نے رات کو غلام گناہ کیتا ہے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے امت کی شان پڑھی موسیٰ علیہ السلام دا وجی گناہ چھپ کے کر دا ہے حضرت موسیٰ علیہ السلام دی امت کا قانون یہ سی کہ جڑا گناہگار توبہ کرنا چاہتا ہے وہ دوسرے گناہگار نو قتل کرے او گناہگار اینو قتل کرے ویقتلون النفس اللہ فرماتے ہیں جدوں اینو قتل کرو تے پھر معافی دیواں گا یہ امت موسیٰ علیہ السلام کا قانون ہے کہ گناہگار گناہگار نو قتل کرے تے پھر معافی ملے گی اللہ دے نبی نے کہ قرآن دی جے بڑے تو مت قانون لکھے آئے
ਉਹ ਜਦੋਂ ਵੀ ਗੁਨਾਹ ਕਰਨਗੇ ਤੌਬਾ ਦਾ ਵੇਲਾ ਆਵੇਗਾ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਕਤਲ ਨਹੀਂ ਕਰਨਾ ਜੇ ਗੁਨਾਹ ਹੋ ਗਏ ਸਜਦੇ ਚ ਮਾਫੀ ਮੰਗ ਲੈ ਮੈਂ ਮਾਫ ਕਰ ਦੇਵਾਂਗਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੂਸਾ ਨੇ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਅੱਲਾ اللہ نے قبول کر لے جہاں اللہ نے صدقہ قبول نہیں کرتا اتنے گل سڑ جاتا ہے دنیا نو پتا چل جاتا یہ صدقہ رب نے قبول نہیں کیتا اس امت قانون کی لکھا ہے صدقہ دینا ہے ایک دوجے نو دے کے کھائی پی بھی جاؤ قبول اللہ دے نبی کو فرض کیتی یا اللہ چل مینوں آ امت دے اللہ فرمایا جی کیویں دے دیواں اے تا محمد دے سبحان اللہ نہیں بولے سبحان اللہ سبحان اللہ اچھا جی کلی مہربانی نے برک الٹیا اتے پھر ایک ہور امت دی شان لکھی سبحان اللہ اللہ دے نبی موسیٰ علیہ السلام دی امت دا قانون کپڑا پلیت ہو جائے جسے پلیت ہو جائے جڑا حصہ پلیت ہو جائے کپڑا کڈ کے چلا دے پھر پاک ہوے گا جسم دا کوئی عضو پلیت ہو جائے او نبی جسم نہ کٹ لیو پھر پاک ہوے گا اس امت دا قانون لکھے آئے جسم یا کپڑا پلیت ہو جائے نبی دعا کرے ناز نہ کریے کہ اللہ نے سانو اپنے محبوب کا غلام بنایا اپنے محبوب کا غلام بنایا پڑھ دے میں ایک تواڈے ذوق واسطے شعر مینو یقین ہے تسی سبحان اللہ بولو نہیں یہ تواڈا دل پیا کردا ہے مینو چہرے تے بولو گے سبحان اللہ انشاءاللہ ضرور بولو گے ہاتھ کھڑے کر دے نا جدوں یقین کرو مینوں تسلی ہو جاندی ہے کہ میں سرکار دے جیوندے جاگدے دی ہانے سبحان اللہ کیا بات اونج پا دیو سبحان اللہ دی اسی کیوں نہ پڑھیے ہوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء گل بن جائے تیری حشر چ بات بن جائے دنیا کی کہہ سونے تیری جہاں کہہ گواہی دے کہ سارے ماہیا تیری نہیں بولے سونے تیری میدان چ میرے تیرے سامنے جدو پہلی بار سونے نے آنا تیری اچھا جڑا نہیں بولتا انہوں بھی میں دعویٰ دے گا ایک بار رات بھی پڑھ یار تیری جدو
ਸੋਹਣਾ ਕਬਰ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਇਆ ਉਦੋਂ ਤੇ ਤੈਨੂੰ ਕਹਿਣਾ ਹੀ ਪਵੇਗਾ, ਹੋਵੇ ਨਾ ਤੇ ਦੁਨੀਆ ਤੇ ਸਬਕ ਯਾਦ ਕਰ ਜਾ ਕੇ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੇਰੀ ਸਾਰਾ ਮਿਸਰਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਪੜ੍ਹਨਾ, ਯੂੰ ਤੋ ਸਾਰੇ ਨਬੀ ਮੁਹਤਰਮ ਹੈ ਮਗਰ ਸਰਵ ਨੇ ਆਪਣੀ ਯਾਦ ਤੇਰੀ, ਜਦੋਂ ਮੈਂ ਖਾਣਾ ਸੋਹਣਿਆ ਤੇਰੀ ਤੇ ਆਪਣੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੁੱਕੇ ਤੇ ਆਪਣੀ ਆਪਣੀ ਗਵਾਹੀ ਆਪਣੇ ਤੌਰ ਤੇ ਦਿਆ ਜੇ ਆਖਿਆ ਜੇ ਤੇਰੀ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਫਿਰ ਬੋਲਿਓ ਤੇਰੀ ਆਓ ਮਿਲ ਕੇ ਪੜੀਏ ਯੋ ਤੋ ਸਾਰੇ ਨਬੀ ਮੁਹਤਰਮ ਹੈ ਸਰਬਰੇ ਅੰਬੀਆ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਉਮਤੀਓ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਬਾਅਦ ਸੋਹਣਾ ਨਬੀ ਆਵੇਗਾ ਉਹਦਾ ਨਾਂ ਅਹਿਮਦ ਬਣੇਗਾ। ਕੀ ਨਾਮ? ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਉਮਤੀਆਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਨਬੀ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਅਹਿਮਦ ਹੋਵੇਗਾ। ਬਈ ਸੋਚਣ ਵਾਲੀ ਗੱਲ ਇਹ ਵੇ, ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਇਹ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਖਿਆ ਕਿ ਮੇਰੇ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਨਬੀ ਆਉਣਾ ਉਹਦਾ ਨਾਂ ਮੁਹੰਮਦ ਹੋਵੇਗਾ? ਅਹਿਮਦ ਕਿਉਂ ਆਖਿਆ? ਅਸਲ ਗੱਲ ਇਹ ਵੇ ਕਿ ਹਜ਼ੂਰ ਦਾ ਆਸਮਾਨ ਤੇ ਨਾਮ ਅਹਿਮਦ ਹੈ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਾਮ ਮੁਹੰਮਦ ਹੈ। ਯਾਦ ਰੱਖੀਏਗਾ, ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਕਿਉਂਕਿ ਜ਼ਿੰਦਾ ਆਸਮਾਨ ਤੇ ਜਾਣਾ ਸੀ ਪਰ ਰਫਅਹੁ ਅੱਲਾਹ ਵੀ ਨਹੀਂ। ਈਸਾਈਆਂ ਦਾ ਅਕੀਦਾ ਇਹ ਵੇ ਕਿ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਸੂਲੀ ਤੇ ਚੜ੍ਹ ਗਏ, ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਫਾਂਸੀ ਦਿੱਤੀ ਗਈ। ਮਾਜ਼ਅੱਲਾ, ਸੁਨੀਆਂ ਤੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਹੈ ਕਿ ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਅੱਜ ਵੀ ਜ਼ਿੰਦਾ ਨੇ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਹੀ ਆਸਮਾਨ ਤੇ ਉਠਾ ਲਿਆ। ਕਿ ਇਹ ਆਇਤ ਤੇ ਇਹ ਗੱਲ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦੀ ਜ਼ਿੰਦਾ ਹੋਣ ਤੇ ਦਲੀਲ ਹੈ। ਕਿਉਂ? ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਨਬੀ ਮੇਰੇ ਬਾਅਦ ਆਉਣਾ ਉਹਦਾ ਨਾਂ ਅਹਿਮਦ ਹੋਵੇਗਾ, ਮੁਹੰਮਦ ਨਹੀਂ ਆਖਿਆ। ਕਿਉਂ? ਈਸਾ ਨੇ ਦੱਸਿਆ ਮੇਰੇ ਉਮਤੀਓ ਮੈਂ ਫਾਂਸੀ ਨਹੀਂ ਜੇ ਲੱਗਿਆ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਾ ਹੀ ਆਸਮਾਨ ਤੇ ਟੁੱਟ ਜਾਣਾ ਤੇ ਮੈਂ ਆਪਣੇ ਵਤਨ ਵਾਲਾ ਨਾਂ ਪਿਆ ਦੱਸ। ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ, ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ, ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਕਿ ਮੁਹੰਮਦ ਮੁਹੰਮਦ ਕਹਿੰਦੇ ਗੁਜ਼ਰ ਗਈ, ਅਦਨਾਨ ਅਹਿਮਦ ਮਲੇਂਦੇ ਗੁਜ਼ਰ ਗਈ, ਮੈਂ ਆਪਣੀ ਹਯਾਤੀ ਤੇ ਕੁਰਬਾਨ ਥੀਵਾ ਕਿ ਖੁਦਾ ਕਾ ਮੁਹੰਮਦ ਸਦੇਂਦੇ ਗੁਜ਼ਰ ਗਈ। ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਬਾਅਦ ਅਹਿਮਦ ਆਵੇਗਾ। ਬਈ ਪਿਓ ਤੇ ਆਪਣੇ ਚੰਗਾ ਲੱਗਦਾ ਨਾ, ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਉਸਤਾਦ ਆਪਣੇ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਮੁਰਸ਼ਿਦ ਤੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਨਾ ਕਿ ਮੇਰੇ ਬਾਅਦ ਬਈ ਕਮਲੀ ਵਾਲਾ ਤੇ ਈਸਾ ਦਾ ਵੀ ਨਬੀ ਹੈ ਤੇ ਨਬੀ ਆਪਣੇ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ, ਈਸਾ ਦੇ ਵੀ ਤੇ ਨਬੀ ਅਧੂਰ ਹੀ ਨੇ ਨਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਤੇ ਨਬੀ ਆਪਣਾ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ। ਈਸਾ ਨੇ ਕੀਤਾ ਜਦੋਂ ਆਪਣੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦਾ ਮੋਤੀ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਗਿਆ। ਈਸਾਈਆਂ ਦੀਆਂ ਪੰਜ ਯਾਦ ਰੱਖੀ, ਅੱਲਾ ਨੇ ਇੱਕ ਇੰਜੀਲ ਨਾਜ਼ਿਲ ਕੀਤੀ, ਈਸਾਈਆਂ ਨੇ ਪੰਜ ਬਣਾ ਦਿੱਤੀਆਂ। ਈਸਾਈਆਂ ਦੀ ਜਿਹੜੀ ਸਭ ਤੋਂ ਮੋਤਬਰ ਇੰਜੀਲ ਹੈ ਉਹਦਾ ਨਾਮ ਹੈ ਇੰਜੀਲ ਬਰਨਬਾਸ। ਮੈਂ ਇੰਜੀਲ ਬਰਨਬਾਸ ਦਾ ਹਵਾਲਾ ਦਿੱਤਾ, ਮੇਰੇ ਕੋਲ ਮੌਜੂਦ ਹੈ, ਜਦੋਂ ਦਿਲ ਕਰੇ ਆ ਕੇ ਵੇਖ ਲਓ। ਈਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦਾ ਇੱਕ ਉਮਤੀ ਉੱਠ ਕੇ ਖਲੋ ਗਿਆ ਤੇ ਕਹਿਣ ਲੱਗਾ ਨਬੀ ਅੱਲਾ ਮੁਰਦੇ ਤੇ ਜ਼ਿੰਦਾ ਤੁਸੀਂ ਕਰਦੇ ਹੋ? ਠੋਕਰ ਮਾਰ ਕੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਕਹਿੰਦੇ ਕੁੰਬੇ ਤੇ ਲਿਲਾ ਉੱਠ ਮੁਰਦਾ ਜ਼ਿੰਦਾ ਹੋ ਜਾਂਦਾ।
ایک دن مردہ زندہ پیتا تھا انہوں آپ فرماتے ہیں کیوں دیر ہوگی مریا کہنے لگا جی 50 سال ہو گئے آپ نے فرمایا کی حال ہے کہنے لگا حضور موت دا ذائقہ اجے بھی میری زبان تے موجود ہے اتنی تکلیف ہے موت دی عیسیٰ علیہ السلام دے امتیاں ویکھیا ساڈا نبی تے مردے زندہ کہنے لگا نبی اللہ مردے تسی زندہ کرو کوڑیاں نوں شفاواں تسی دیو نبیاں نوں اکھاں تسی دیو مٹی دے گگو گھوڑے بنا کے تے پرندے بنا کے تلی طرح کے پھونک مار دیو اڑ جاندے نے سبحان اللہ نبی میرے آ سونے آ شانہ تیریاں نیاں تے ذکر رحمت دے پیا کرنا ہے اللہ دے نبی دے امتی نے عرض کی دی نبی اللہ نبی اللہ جی دی شان پہ سنا دے او احمدیاں شان تو اگے تو بھی بہتیاں نے سنی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاما فرمایا تو تے شان دی گلا کرنا ہے فرمایا مریم دے پتر عیسیٰ آمینہ دے پتر محمد دی جتی دے بسمے کھولن دی اجازت مل جائے میں اپنے مقدمہ تے ناز کریا مقدرہ تے ناز کریے رب نے سانو ایڈے سونے نبی دا امتی بنا دیتا ہے یہ دی غلامی واسطے نبی بھی ترس دے ایک دن اللہ نے نبی حضرت ادریس علیہ السلام نے عرض کی تھی اللہ ہر نبی نے معراج کی تھی مینوں بھی کراؤ جڑے نہیں بولتے نا گھر جا کے ایک بار مہربانی سبحان اللہ ضرور بولے ہاتھ نہ چکے جے مات کدھر کوئی شہید نہ ہو جائے وہ رولا بولا نظر ہی نہ لگ جائے وہ رولا بولو باہر آواز نہیں جانی چاہیے اللہ کے نبی ادریس علیہ السلام نے عرض کی یا اللہ مینوں بھی معراج کرو اللہ فرمائے ایک فرشتے نو میرے نبی نو سیر کرا توجہ اللہ کے نبی حضرت ادریس علیہ السلام سیر کرتے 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 آسمان تے آسمان تو گزرے گزرے جب جنت دے قریب تو گزرے نا اے نبی نے اندر جاتی ماری سبحان اللہ حضرت ادریس علیہ السلام نے ویکھنا ورا فانا کو مکانا علی جا او بلند مقام تے جدو ادریس گئے سے جنت ویکھی حوراں نو پھردیا ویکھیا غلمان ویکھے رضوان نو ویکھیا جنت دے پرندے چہ چہان دے ویکھے تے اللہ دے نبی عرض کیتی یا اللہ تھوڑا جا مینوں بھی ذرا سبحان اللہ آ ذرا جنت دے چکر تے لگواؤ اللہ فرمایا چلو جاؤ تھوڑی سیر کرو ادریس علیہ السلام جنت چ گئے تے عرض کیتی یا اللہ جنت تے واقعی جنت جنات تجری من تحت حل نہار او جتے تھلے حوض کوثر دیاں نہراں وگدیاں چند دن خبر میں جنت دے جمعہ پڑھایا کہ جنت کی ہے انشاءاللہ میں مزید دے 5-7 جمعے دینے نے کہ جنت کی ہے اگر میں جنت دی تعریف سناواں دے تے وقت درکار جنت لکھی اللہ فرما چلو جی ہن معراج ہو گئی تے چلو واپس ادریس علیہ السلام فرمایا میں تے نہیں جانا سبحان اللہ اجی میں نہیں واپس جانا اور یار اپنے نصیبہ سے اج بھی ناد نہ کریے ادریس جنت ویکھی تے کہن لگے میں نہیں جانا امت نو بھول گئے سبحان اللہ تے کملی والے رب نو ویکھ کے کہندے یا اللہ اجازت ہوے تے میں جاواں سبحان اللہ اللہ فرمایا کملی والے ادریس تے جنت ویکھ کے نہیں گئے تسی مینوں ویکھ کے پھر واپس جان دی گلا کر دیو تے حضور نے رو کے عرض کیتی یا اللہ مسکیناں نو ستا چھٹایا اٹھ کے کتے ویکھیا تے میں نظر نہیں آیا تے امت دا کدھر دل نہ ٹوٹ جائے دوبارہ زندہ کیا جنت ادو لبدی نے جدو مر کے زندہ ہو جائے اللہ فرمایا ہاں میں مر کے زندہ ہو گیا میں نہیں جانا میں بھی جنت چ جانا اللہ فرمایا نا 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 جنت چ تے گھر واپس جانا ہی پے گا نا عرض کی دی اللہ میں نہیں جانا اللہ نے ارشاد فرمایا ادریس علیہ السلام جب تک کملی والے دی امت جنت چ نہ آیا کوئی امت جنت چ نہیں جا سکدی جب تک کملی والا جنت چ نہ جائے کوئی نبی جنت چ نہیں جا سکدا ادریس علیہ السلام عرض کی دی اللہ کہ محمد دی امت پہلے جنت
چ کوئی نہیں جا سکتا اے فرشتے جنت چ کی پر کردے نے اے حورا کی پیاں کردیاں نے اللہ نے فرمایا کہ انہاں دے نوکر دے غلام بن کے بے وس دے نے ابلیس علیہ السلام عرض کیتی اللہ اجازت ملے تو مقدرا ناز کرا سچی دسو پھر اپنے اپنے گرے بانچ جاتی پا کے سانو کملی والے دی غلامی تے کتنا گناہ ہونا چاہیے سبحان اللہ پر آؤ میں ساری تقریر دا نچوڑ جو ملاحظہ کر دیا میری نوجوانوں مسلک دے تے میری ملت دے نوجوانوں مان تے اے ہی نہ کہ قیامت نوں اسی آکھاں گے اسیں حضور دے امتی ہوں سبحان اللہ تے بچ جاواں گا بند کر کے اپنے آپ سے تصور کرو کہ جے قیامت نو کملی والے کہہ دیتا کہ یا اللہ اے میرا ہے ہی نہیں اللہ اکبر آنے میں کی بنے گا اس ویلے کی بنے گا جدو حضور نے کہہ دیتا کہ رب اے میرا ہی نہیں اے نہیں میرا میرا ادھر کوئی تعلق نہیں حضور کہہ دیں کہ لیسا مثلا اے ساڈے جو ہے ہی نہیں اپنے عمل اج دے کما کے جایا جے قیامت نو حضور دے سامنے جاندے شرمندگی نہ ہوے کملی والے آقا علیہ السلام دے جاندے اس ادھر سانو شرمندگی نہ ہوے اعمال اج دے لے کے جایا جے آر وے کڑی رحمت اللہ علیہ فرما دے نے اس دن پردے اس دن پردے ٹوٹ جا کملی والے آپ آخر کے میرا غلام ہے میرا غلام ہے انہیں دنیا کی میری عزت رکھی حضور دے آکھے لگ گیا نبی کریم دے امت ہی ہو تے کام بھی او کرے تے جڑے کملی والے دی خوشی والے ہون حضور نو راضی کر کے جایا جی آدی بیلا لوگ کہندے نے کہ دل دل بھر نو دے دئیے تے کر چھڑیے نذرانہ سبحان اللہ دل بھر نو دے دئیے تے کر چھڑیے نذرانہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ سبحان اللہ پھر ایسے اس دے ہو کے رہیے جانے کل زمانہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے امتی او پڑھا قران تہاڈی عظمت سبحان اللہ بولو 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 بس میں بس کرنے لگا بھائی بولو اللہ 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 نے رضا فرمایا اتائبون اللہ عابدون الحامدون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن حکم دین والے اپنی فکر کر کے تیرے قیامت نو سونے دے سامنے جاندے شرمندگی نہ ہوندی اپنے آپ دے اندر اس صفتاں پیدا کر
گرامی قدر حضرات نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی امت پہ بڑا ہی ناز کیا تھا۔ سبحان اللہ۔ میں ایک دو بات کر کے ورنہ عنوان تے اتنا طویل منو کئی راتاں در کر دے۔ سبحان اللہ۔ امت نال اتنا پیار ہے، 124,000 کم و بیش نبی آئے، کوئی نبی اپنی امت لئی نہیں رویا، کوئی نبی۔ یہ یاد رکھیے گا، پکی تے پیڑی بات انہوں کتابہ چ لکھی سنا رہا، کوئی نبی اپنی امت لئی نہیں رویا، ایک مدینہ کا تاجدار۔ سبحان اللہ۔ اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دا جدو آخری ویلا آیا نا، کہ آپ دی عمر مبارک کی نہیں، 1350 سال تے صرف آپ نے تبلیغ کی تھی، 1000 سال تو زیادہ عمر ہے، تقریباً بعد نے 1800 سال بھی لکھی۔ بس آخری گل تے جانا، اسرائیل آئے نا آخری ویلا، کہ عرض کی تھی چلی ہے، آپ نے فرمایا ایڈی جلدی چلی ہے، عرض کی تھی حضور 1800 سال عمر ہو گئی ہے چلیے، تے آپ فرماتے ہیں ایڈی جلدی آ گیا۔ آخری بیلا حضرت نوح دا تے فکر اپنی، سبحان اللہ، آکے ایڈی جلدی چلیے، حضور 1800 سال عمر ہو گئی، تے آپ فرمان لگے مینوں تے انج لگا جویں کسے کمرے دے دو دروازے ہون، ایک دروازے رستے اندر گیا تے دوسرے رستے باہر چلے۔ سبحان اللہ۔ حضرت نوح دا آخری بیلا تے فکر اپنی، ابراہیم علیہ السلام دا ویلا آیا نا، امام غزالی فرماتے ہیں تے اسرائیل آ کے عرض کیتی حضور چلیے، آپ نے فرمایا ایڈی جلدی، عرض کیتی حضور اپنی عمر مبارک ویکھو، آپ نے فرمایا میں تے تینوں آکھ دی جدوں میرا آخری ویلا ہوئے تے مینوں پیغام بھیجی، آپ نے عرض کیتی حضور میں 3 پیغام بھیجے نے، تانوں 3 ہی مل گئے نے، فرمایا مینوں 1 بھی نہیں ملیا، عرض کیتی حضور میں 3 پیغام ویکھ رہا مل گئے نے، آپ نے فرمایا کیڑے، کدے ہاتھ پیغام بھیجے، عرض کرتے ہیں حضور چھوٹے ہوں سو تو بڑے ہو گئے، 1 پیغام، جوانی تو بڑے پا گیا 2 پیغام، وال کالے چٹے ہو گئے 3 پیغام، عرض کرتا ہے نبی اللہ جدو یہ 3 پیغام پورے ہو جان سمجھ آیا کرو میرے آؤں کا ویلا ہو گیا، یہ میرے آؤں دیا نشانیاں ہوں، جدو یہ نشانیاں پوری آ جان، چھوٹے تو بڑا ہو جائے، جوانی تو بڑے پا جائے، کالے چٹے ہو جان، یہ سمجھ میرے آؤں کا، اللہ دے نبی ابراہیم عرض کیتی ٹرتے جاوا تے میرے رب نو پوچھ کے آکھے ربا اونج کہنا ابراہیم میرا یار ہے، وتخذ اللہ ابراہیم خلیلا، تے کدے یار نے بھی یار نو ماریا ہے؟ سبحان اللہ، توجہ ہے نا، سبحان اللہ، کدے یار نے بھی یار نو ماریا؟ جبری اسرائیل علیہ السلام گیا عرض کیتی یا اللہ تیرا ابراہیم کہندا ہے نالے کنا ابراہیم میرا یار ہے، اللہ فرمایا ابراہیم نے کہہ دے یار نے کدے یار نہیں مارے، پر یار بلاوے یار کدے نام ہی نہیں کیتی۔ آخری ویلا تے ابراہیم نو خیال اپنا، ابراہیم پتہ کی کہندے اس تے، یا اللہ نیک میرے تے گنہگار تیرے، کی کہندے سن، نیک گناہگار ہے، ایک کوئی کملی والا جڑا کہندا سی ربا نیک تیرے تے گناہگار میرے، سبحان اللہ، گناہگار میرے، دایو تے جو تے فرمایا شفاعت دی اہل کبائر من امتی، فرمایا میری شفاعت میری امت دے بڑے بڑے گناہگاراں واسطے، سبحان اللہ، نیکاں واسطے نہیں، فرمایا بڑے گناہگاراں واسطے میری شفاعت ہے، اس کہ یا اللہ نیک تیرے تے گناہگار میرے۔ ابراہیم نو کی آخری ویلے خیال اپنا، جدو آئی حضرت موسیٰ دی واری تے آکھ اسرائیل کہندا دور چل گئے، اللہ دے نبی ماریا تھپڑ، اسرائیل دی اکھ نکل گئی، بخاری شریف تے حضور دی حدیث سے پار کے اکھ نکل گئی اسرائیل دی، اسرائیل اللہ دی بارگاہ چ اکھ جا کے آکھیا یا اللہ مینوں اودے کول بھیجے جدا مرن نو دل ہی نہیں کردا، بڑے جلالی نبی سن، یا اللہ انہاں میری اکھ کڈ دتی، اللہ نے فرمایا اکھ تے دوبارہ دے دنے آ، پر نبیاں کول جاویں تے انج نہیں آکھیدا، سبحان اللہ، آکھے جا کیتا ہے عرض کیتی کری دیو حضور جے دل کردا تے چلے، سبحان اللہ، اسرائیل دوبارہ اکھ لے کے آئے تے عرض کیتی حضور دل کردا تے چلے گئے، آپ نے فرمایا آ ہوئی نا گل، سبحان اللہ، مفسرین نے علماء نے محدثین نے شارحین نے تھی بڑی پیار کل لکھی ہے، وہ فرماتے ہیں کہ موسیٰ علیہ السلام نے غصہ اپنا نہیں سی، اصل چیز رہی دعا کے اندر کہ اتنا نبی اللہ میں تواڈی روح لانا چلی تے حضرت موسیٰ علیہ السلام تھپڑ مار کے فرمایا مینوں تے کہہ لے میرے بعد کملی والا ہونا کدھر سونے نویں انجنا کہہ دے، سبحان اللہ، کملی والے دا ادب سکھایا، سبحان اللہ،
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اج کوئی فرمائش نہ بھائی میں جو بیان کر رہا ہوں جو میں بیان کر رہا ہوں سبحان اللہ سبحان اللہ اذان سن لو بھائی سبحان اللہ سجدہ حضرت موسیٰ علیہ السلام نے بھی آخری ویلے نہ تھپڑ مار کے دسیا کہ منو تے اپنی فکر جدو آئی نا کملی والے دا آخری ویلا تو سرکار نو شدید بخار تے جبریل دروازے چ کھڑے تے میرے نبی فرما جبریل میں بڑا پریشان ہوں اللہ فرما کملی والے جے تے زندگی چاہیے تے اساں کڑی کدھروں لین جانی ہے لمبی کر لے سبحان اللہ الذی خلق الموت والحیات زندگی بھی آپ بنائی تے موت بھی آپ بنائی سے زندگی لمبی کر لینے عرض کیتی یا اللہ زندگی دی لوڑ نہیں میں تے آپ تے نہ ملاقات کرنا چاہنا اللہ فرما کیوں پریشان ہے عرض کیتی یا اللہ پریشان اینا غلاماں سبحان اللہ اج تے گناہ کر دینے تے میں دعا کرنا تے معافی لے دینا تے میری وجہ تو انہاں تے عذاب نہیں ہوندا جدوں میں ٹر گیا تے انہاں دے گناہاں دی وجہ تو انہاں تے کتنے عذاب بھی نہ آ جائے کی بنے گا میرے غلاماں دا آخری ویلا تے خیال اپنا اج کسے دا آخری ویلا ہوے نا تے ماں دا آخری ویلا ہوے تو کہندی پھر پتر نو بلا لو پتر دا آخری ویلا ہوے تو کہندی میری ماں نو بلا لو او بہن دا آخری ویلا کہندی ویر نو بلا لو ویر دا آخری ویلا کہندی بیوی بہن بچیاں اپنا اپنا خیال ہے اپنے دا خیال ہے پر ویکھ کملی والے دی رحمت آخری ویلا تے خیال تیرا تے میرا سبحان اللہ اکھیا میرے بعد انہاں دا کی بنے گا اللہ فرما سونیا تو کیوں دکھی ہوویں جڑا مرد تو ایک سال پہلے توبہ کرے گا معاف کر دیواں گے عرض کیتی یا اللہ کِنّو سال پہلے پتہ لگنا کہ میں مر جانا سستا کر دے سبحان اللہ ماجے تسی نہ پریشان ہوو کملی والے اسی انج کر لینا جڑا مرد تو ایک مہینے پہلے توبہ کرے گا اونوں بھی معافی عرض کیتی ربا کِنّو مہینہ پہلے پتہ لگنا کہ میں مر جانا ہے کو توبہ کون کرے گا اللہ فرمایا سونیا تو نہ دکھی ہو انج کر لینا جڑا ہفتہ پہلے توبہ کرے اونوں بھی معافی سبحان اللہ عرض کیتی یا اللہ ہور سستا کر دے اللہ فرمایا جڑا ایک دن پہلے مرد تو توبہ کرے او بھی معافی عرض کیتی ربا ہور سستا کر دے اللہ فرمایا جڑا مرد تو ایک گھڑی پہلے توبہ کرے اللہ نے رضا فرمایا کملی والے دکھی نہ انج کر لیں گے اتی روح نکل جائے اتی باقی رہ جائے جب زبان بندے ہو جائے اچھیاں بندے ہو جان جب بولیا بھی نہ ہو جاوے نوجوانوں اپنے مقدرات سے ناز کرے جے جڑا اگلا جملہ بولنے لگا حضور نے عرض کیتی یا اللہ میں نو ای بھی نہیں قبول سبحان اللہ اللہ فرمان سونے ان پیچھے کی رہ گیا ادھی روح نکل گئی ادھی باقی تے گناہاں دی 150-90 سال دے گناہ تے ایک دن دی شرمندگی تے معافی پیا دینا ان پیچھے کی رہ گیا تے حضور عرض کیتی یا اللہ قیامت نو محشر دے میدان چ کچھ انہاں بھی تے انہاں دی نہ بغیر شرمندگی تے ہی آ جانا ہے تے مسکیناں دا کی بنے گا اللہ نے فرمایا کملی والے تو دکھی نہ ہو جی جے کر لینے ہاں ادھی روح نکل جائے ادھی باقی رہ شرمندہ ہو جائے انہوں نے میں معاف کر دیواں گا
عرض کیتی ہے حبیب کردگار صلی اللہ علیہ وسلم میرے گھر بچی بچی دی ولادت دا ویلا سی تے میں دور کسے ملک تجارت تے کئی سال واسطے جا گیا بیوی نو کہہ کے گیا جے پتر ہویا تے پال لو تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دے کئی سال دے بعد میں گھر آیا تے آ کے دروازہ کھٹکایا تے ایک چھوٹی جی بچی دروازہ کھولیا بچی میں پوچھتی ہے تو کون ہے میں پوچھا تو کون ہے نوجوانوں انہاں تینوں نوں پیواں تے پڑھ جوانوں عید دن گزرے نے تے بہناں نوں کسے کپڑے دی جُتی دی ضرورت ہوے نا تے بہناں اپنی بھابیاں توں ڈردیاں اپنے بھائی توں نہیں ڈردیاں بہناں بڈے باپ نوں بیٹیاں کہندیاں کہ بابا جی مینوں سوٹ کپڑے فلاں چیز لا دیو کیوں دیاں نوں پتہ ہوندا کہ بھائی تے بہن نوں انکار کر سکدا ہے باپ دیاں نوں کدے نہ نہیں کردے دیاں دا ماں نہیں باپ ہوندا اج بھی بھائی کدے بہن نوں چھڑک مارے تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار میری بیٹی نوں کوئی چھڑک نہ مارے کہ کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو ہو جے چوندا ہے کیوں نہ تیاں نوں کڑ پیو ماں تے ماں نوں تیاں تے ماں نہیں باپ رکھدا وہ بیٹی آپ نے اپنا باپ دیکھے نہیں انہوں اپنے باپ سے خبریں کنہ تو مانو جب دائی اگل کی پوچھا تو کون دے دیو بچے بڑے ناز رہے کہنے لگی میں اپنے بابا دی بیٹی کوئی بھی جواب تے دے سکتی سی پر انہیں آکھے میں بابا دی بیٹی میں سو گھر دے مالک دی بیٹی عرض کی تھی سونیا میرے لبا جو نکل گیا جب تو گھر دے مالک دی بیٹی نہیں تے گھر دا مالک تے میں وہاں میں سکتا تھا ਅਜਗੀ ਦੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਨਾ ਆਖਿਆ ਬੱਚੀ ਨੇ ਮੇਰੀਆਂ ਲੱਤਾਂ ਨੂੰ ਜੰਮ ਕਮਾਣ ਲਿਆ ਬੱਚੀ ਰੋ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਮੈਂ ਬਾਬਾ ਕਿਤੇ ਟੁਰ ਗਿਆ ਮੈਂ ਤੇ ਤੇਰੀਆਂ ਗਾਵਾਂ ਵੇਖ ਵੀ ਰਹੀ ਆ ਅਜਗੀ ਦੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਬੱਚੀ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਆਪਣੀ ਬੀਵੀ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਕੌਣ ਹੈ ਉਹਦੀ ਮਾਂ ਨੇ ਹੱਥ ਜੋੜ ਲਏ ਕਹਿਣ ਲੱਗੀ ਦਾਇਆ ਬੱਚੀ ਨੇ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖਿਆ ਏਡੀ ਸੋਹਣੀ ਬੱਚੀ ਮੇਰੇ ਸੂਰਤ ਉਹਦੀ ਮੇਰੇ ਨਾਲ ਮਿਲਦੀ ਏ ਮੇਰੇ ਖੂਨ ਖੌਲਾ ਮਾਰਿਆ ਤੇ ਲੁਕੀ ਤਾਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ ਲਵਾ ਖਿਆਲ ਆਇਆ ਲੋਕਾਂ ਨੇ ਅੱਖਣਾ ਏ ਸਾਡੀਆਂ ਦਫਨ ਕਰਦਾ ਰਿਹਾ ਏ ਆਪਣੀ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਗਾ ਕੇ ਰੱਖਿਆ ਅੱਜ ਕਿਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਬੀਬੀ ਨੇ ਅੱਗੇ ਨੂੰ ਤਿਆਰ ਕਰ ਦਫਨ ਕਰਿਆ ਵਾ ਉਹਦੀ ਮਾਂ ਨੇ ਕਦਮ ਫੜ ਲਏ ਆਪਣੀ ਬੇਟੀ ਨੂੰ ਅੱਗੇ ਜੰਗਲ ਵੱਲ ਜਾ ਰਿਹਾ ਬੇਬੀ ਰਾਜ ਮੇਰਾ ਮੂੰਹ ਚੁੰਮਦੀ ਮੈਨੂੰ ਪਿਆਰ ਕਰਦੀ ਨਾਲੇ ਕਹਿੰਦੀ ਹੈ ਬਾਬਾ ਕਿਤੇ ਟੁਰ ਗਿਆ ਰਾਵਾਂ ਵੇਖਦੀ ਗਈ ਬਾਬਾ ਮੈਂ ਆ ਗਿਆ ਮੈਨੂੰ ਖਿਲੋਣੇ ਲੈ ਦੇ ਬਾਬਾ ਮੈਨੂੰ ਜੋੜੇ ਲੈ ਦੇ ਬਾਬਾ ਆ ਗਿਆ ਮੈਨੂੰ ਨਾਣ ਕੇ ਲੈ ਜਾ ਅੱਜ ਕੀਤੀ ਕੰਨੀ ਵਾਲਿਆ ਮੈਂ ਬੱਚੀ ਨਾਲ ਬੋਲਦਾ ਹੀ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਜੰਗਲ ਆਇਆ ਬੱਚੀ ਨੂੰ ਥੱਲੇ ਬਿਠਾ ਕੇ ਉਹਦੀ ਕਬਰ ਖੋਦ ਰਿਹਾ ਉਹ ਬੱਚੀ ਆਪਣੇ ਦੁਪੱਟੇ ਨਾਲ ਮੇਰਾ ਪਸੀਨਾ ਸਾਫ ਕਰਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਉਂਦੀ ਬਾਬਾ ਛਾਵੇਂ ਆ ਜਾ ਬੜੇ ਸਾਲਾਂ ਦਾ ਥੱਕੇ ਆਇਆ ਹੈ ਆ ਜਾ ਘਰ ਚੱਲਦੇ ਬਾਕੀ ਕੰਮੇ ਆ ਕੇ ਕੱਲ ਤੁਰ ਲਵਾਂਗੇ ਅੱਜ ਕੀਤੀ ਸੁਣਿਆ ਮੈਂ ਬੱਚੀ ਨਾਲ ਬੋਲਦਾ ਹੀ ਨਹੀਂ ਔਲਾਦਾ ਵਾਲਿਓ ਅੱਜ ਵੀ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ ਬਾਪ ਕਰੇ ਆਵੇ ਅੱਜ ਵੀ ਪੁੱਤਰ ਸੌ ਜਾਂਦੇ ਨੇ ਅੱਜ ਵੀ ਧੀਆਂ ਪਿਓਆਂ ਦੀਆਂ ਰਮ ਉਡੀਕਦੀਆਂ ਨੇ ਅੱਜ ਵੀ ਬਾਪ ਕਰੇ ਆਵੇ ਪੁੱਤਰ ਕਦੇ ਬਾਪ ਦੇ ਸੀਨੇ ਨਹੀਂ ਲੱਗਦੇ ਅੱਜ ਵੀ ਧੀਆਂ ਪਿਓਆਂ ਨੂੰ ਚੱਪੜੇ ਮਾਰ ਲੈਂਦੀਆਂ ਅੱਜ ਕੀਤੀ ਕੰਨੀ ਵਾਲਿਆ ਕਬਰ ਤਿਆਰ ਬੱਚੀ ਕਰੀਬ ਤੈਨੂੰ ਕਬਰ ਚ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਬੱਚੀ ਦੀਆਂ ਚੀਸੀ ਨਿਕਲ ਗਈਆਂ ਮੈਂ ਮਿੱਟੀ ਪਾਉਂਦਾ ਰਿਹਾ ਉਹਨਾਂ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਅੱਖ ਜੋੜ ਲਏ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬਾਬਾ ਮਰੀਨਾ ਮੈਂ ਤੇ ਤੇਰੀਆਂ ਰਾਵਾਂ ਵੇਖਦੀ ਰਹੀ ਆ ਤੇ ਬਾਬਾ ਮਰੀਨਾ ਜੇ ਮੇਰੀ ਸੂਰਤ ਚੰਗੀ ਨਹੀਂ ਲੱਗੀ ਕਦੇ ਸਾਹਮਣੇ ਨਹੀਂ ਆਵਾਂਗੀ ਤੇ ਬਾਬਾ
ਕੀਤੀ ਕੰਨੀ ਵਾਲਿਆ ਦਰਸ਼ਨ ਆਇਆ ਆ ਮਿੱਟੀ ਪਾਉਂਦਾ ਰਿਹਾ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਦੀ ਰਹੀ ਸੁਣਿਆ ਤੇਰੀ ਰਾਤਾਂ ਦੀ ਨੀਂਦ ਮੁੱਕ ਗਈ ਆ ਤੇਰੇ ਦਿਨਾਂ ਦਾ ਆਰਾਮ ਖਤਮ ਹੋ ਗਿਆ ਅੱਜ ਵੀ ਰਾਤ ਨੂੰ ਲੈਟਣਾ ਕੰਨਾਂ ਚੋਦੀਆਂ ਬਾਬਾ ਬਾਬਾ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਅੱਜ ਕੀਤੀ ਕੰਨੀ ਵਾਲਿਆ ਬੱਚੀ ਨਾ ਨਿਕਲੇ ਕੇ ਅੱਖ ਜੋੜੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਬਾਬਾ ਕਿਆਮਤ ਨੂੰ ਜੰਨਤ ਚ ਮੇਰੇ ਇਤਨਾ ਕਰੀਬ ਹੋਵੇਗਾ ਜਿਵੇਂ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਉਂਗਲੀ ਤੇ ਨਾਲ ਦੀ ਉਂਗਲੀ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਦੁਆ ਲੈ ਮੇਰੀ ਤੁਹਾਡੀ ਹਾਜ਼ਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਆਫਿਜ਼ ਮੁਹੰਮਦ ਸੁਫੀਆਨ ਆਸੀ ਸਾਹਿਬ ਇਹਨਾਂ ਦੀ ਸਾਰੀ ਟੀਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਬਰਕਤ ਦੇ ਅਜ਼ੀਮ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਉਣ ਜਾਣ ਵਾਲੇ ਨੂੰ ਅੱਲਾਹ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਦਾ ਸਦਕਾ ਕਬੂਲ ਫਰਮਾ ਕੇ ਉਹਨਾਂ ਜਾਣਾ ਰੱਬ ਤਾਲਾ ਅਜ਼ਰੀ ਕਸੀਰ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਆਮੀਨ।